مہمان استاد اصغر علی آزگا دسبندی کے بیت وتی ایالہ درشان. بسم اللہ الرحمن الرحیم. محنت والا سنگتانی دیوان برجم واجہ محمد بیگ بیگل بلوچی لفظاں کے ہمان نتکاریں کہ 7 سال رن شوازگو پجارک بھی آہم ہمارا رنگا کے بلوچی لفظاں گوتی وڑوڑے تاراں دیم ربی بکن تو بودناک بھی بیت ہر جگہ واجہ بیگ تانزو بچکن کے نتکارے کر بیت بلے داہی وادی بلوچی لفظاں کے تہا تانزو بچکن وتی حولی رنگا ہم نگوائی و واجہ محمد بیگ بیگل تانزو بچکن تے اما پدا کا سرین کہ اشیے سرپدی و میں بیرو براندگاں سک مشکلت. آیا کہ میں لفظاں کے تہا تانزو بچکن گشند بوندرہ چو ایدگے زبانانی لطیفیں کہ بو تانزو بچکن دا ہیچ وڑے سیادی نداری. تانزو بچکن تے مراد تانا مردمانی کندینگ نہیں بلکہ شیر اندری گپ درشانیت کہ ہر کس آیا ندیست کنت و نیکے دیمہ ہاورت کنت. یہ تانا اما نتکارے کارنت کہ خداوندہ یہ داد بخشا تک و پدا بے رنجو بے گانے ایک آرہ خودنا کنت. و تانزو بچکن دے نوشتہ قانون کا درد مارش علمیت و ہمیں درد و رنج ساگشت علمیتے پرچکے تانزو بچکن دے بروکی کار اما ہے یا درد دانگاز کنگنت کہ ہر کس اشیاء مارت نہ کنت پدا یا کانچوشی رنگیا درشان کنگنت کہ وانوک اما چیرے درد سوچکی نیشا بیماری بلے چا بچکن درند. وجہ نوشتہ رابند مستر شریشند یک وڑے کرتاس کنت کچھائشیا استے لفظاں کی سیاسی سما پجاری وانشتی دو ربیدگیوں ایدگے تکو پانات راج دفترے بار بیان بند او چائشی باندھ میں پدریچ مرچگی تاریخہ زانتکار بیتکنت. یہ رہا میں مرچگی جو واجہ نتکاری نمیران بیتکنت منی گپانی چکا سگا باید واجہ محمد بیگ بیگل کتاب گو ہوش و سسا وانگو نگدی نگاہ چارو تپاس بپنت شمارا اشانی تہا میں چاگد لاتے زندگو نمیرانی کھرد گندہ کائنت باندھا میں بھوتلو نمیرانی ایمان زمانت پر درور واجہ نوشتہ کتگی جوکر میں لفظاں چاگرد سیاست او ایدے تکو پاناتانی ہما بولشتنت کہ آیانی کھلتے منکا میں دراہی دار و ندار پابر جائنت. اگر چونکہ ایدگے مردمہ واجہ بیگم ای ڈالچار کو دیننت برا بزاں بعد ہمیں مرچگی تاریخ تعمورتو سیادی مد سل سطح کا زیت واجہ محمد بیگ بیگل کہ گوتی تانزو بچکن وتی جو دے تہا تاریخ نوشتہ کرنے کے کارہم کا نگائنت. واجہ بیگ بلوچی لفظاں کے امانت کارنت وتی سرگزشتہ وقت برے کو تانزو ٹوک برے کو درد و رنج برے کو زانت و زانش برے کو سسا و مارش انچوش بیان کنت کہ وانو چا اشیاء نہ تانا زانت دستگریت بلکہ پا ہم گروچی زندے پٹ پولا وادار بیت. واجہ بیگل تانا یک تجن بچکندی نتکارے بلکہ شر بچارے وڑا زانے کے واجہ نوشتاکانی پشتن زانتے بے درورو نمیرانی مڈیے درائیں ہمرے پٹ پورے ہوارنت
मई जान का जानगे गीशिया लफ्जा के रोशंतरे बारे जोड़ तक जानकारानी गोशगिंत चयक नदकारिया वानगो जानगे मड्डी अंचुशिंत गुशे के वरवरी निवगा पोरे बागी और नदकार यग पयग दिचीन कंतो परजोनगा कंत वोती हमें पुर मला और नमादारे परजोनगा मर्दमाई दीमा गुप्पाहरो मलाए कंत दर्शन कंत और मर्दम चाहिए चार का शेर न कंत बोंदरा वजह मोहम्मद बेग बेगुल हम मई बलूची लफ्जा के हमा नतकार के आइए परजोनगा थड़ा वरवरे वशबरे ताम गिंदक कहत और अरकस वती दिले तबा चाहिए बार जोत कंत मिले अफसोसी का पेशेंट मई लफ्जा के जिंद दनीगा च नदकारी राव राबंदा दूरों के साइंत पनुष्का नदकारा एच वरे बहाई निस्त ओ माँ छम दास्तगन पवाद शायरा बल्कि मैं शायर नदकार कारा हम बेकंत ओ मई बालाद वशनूद बीत वजह बेग मोहम्मद बेगुल बलूची लफ्जा के ता हावली उदा ए वादी आयरी नदकारिंत के नाताना लफ्जा के लूट वती वाहिश्त लफ्जांतानी होस्त उम्मीद आनी सरजमो नासरजमी कारानी रंदगीरी आनी लफ्जा की जान तो जानग आनी लफ्जा की एबो इरादा गुवती एबो गुवती जिंदे है वो इरादा और पाश को पत्थर कंत दाके बांदात एक जीरगानी यक न यक राय शुआजक बीत बरी कदी वाजा बेगे है वाहिश्त सरजमिया राज गुजान तो जानक गाम जूरित पर्ची के वाजा वती वसो जान ते रिदा गुवती नदकारी राज लफ्जाकार और राज दरबार वशी रंगिया सूगा पुतलंत द ए वादी मई लफ्जा के ता ए दूध पीदाग नबुतक के नदकारी लूटो वहागा उबेद लफ्जा की लूटो जरूरता पर लफ्जा को लफ्जा की रंगा बयान बेकंत और ये जानता पीदाग बेकंत कि मच्छतोड़ वती कमियों कमबूदियां गीचित करें ओ लफ्जा तो नदकार अमा गप्पा बद मबरंत ओ बद मलेकंत अगर शर बेचारे आ नदकार में लफ्जा के तहा वाजा मोहम्मद बेग बेगुल हबीद देखे कस नहीं फमिश का मनी अगर पता गुशा वाजा मोहम्मद बेग बेगुल बलूची लफ्जा के हमा नदकार के 7 साला शुआजगो पज्जा रंग 7 साला रंग शुआजगो पज्जा हारक बीत आहम अमरंगा अगर बलूची लफ्जा गुवती वरवरे तारा पेश रबगन दूधनाक भी ओ नीजा राज या जुबान सरबुतकन के बेगा पज्जा ब्यारी ब्यात बेग नवश्तगी यग तो अच्छी चीज के आन गुजारा मर्द समा कपित के बेग छी नविश्ता का बेग नविश्ता के मना संगति हस्त मना साक दोस्त दानाव शिवाई अवेद वशांगो वश गुप्तारे हम शेर व शेपेर बंदित उस जुबान हम वश शीकनित यक्षपे गुमसक मेहरबान बुत चा कैपो मलारे बुर्जी तबका मना गुमती अमी शिरकिने जुबाना टेलीफोन कुत मनवादे कौन गोशा बोल तो एलोकुत तना सलाम अलैक छो पाकिस्तानी पुलिस वाले या बेमयार बेकता जवाना छित मना दीमा कुत मुतरुंदिया गोश्ते बेग साहब बलूची लिटरेचर तहा आकर के कंट्रीब्यूशन चाहिए मनी तीवगे जम्मारा ये अवली बरा बलूची हवाले कसे मना तुषे वर्गें दे जतगत अमिश्का पर दमानिया सक बीचा भले सूद वती तत्तराने बालादान बालादु दाश्त ओ गो मजन हाजरी गोश्तों मनी वाजा मंजाना कदी गोश्तक कि मन पर बलूचिया जाहमी जतक
گوشتے بڑا پرچیا تو چو پوجگی نے من گوشت ہننا ابا من وتی قدہ زانا گوشتے دگیا کرابی ہم تی تراست من گوشت کجا مرابی گوشتے تو ہر کس و ناکسا انگیزی وانے پرمائے من گوشت ہننا واجہ من توبائیں دگے برے کسا نہ گوشاں اسی ابھی دگے جائی واجہ بیگ نوشتہ کنت چو واجہ اصل و سرجم نام محمد عثمان ایس ایچ بزان چارشنبے بلوچت بلے کراچی ملک ایدگے پرتگالی پرا ہم ماسٹر ششو نام مشہورت ماسٹر پڑھے یاترا کہ سندھی اسکول ہیڈ ماسٹرت تو ششو پڑھے یاترا کہ واجہ ہر دو دستانی موردانک ششے تانت او منی دلا ہمیں شش موردانگانی کرامتا وہ اے ملیاریا یقین دانگت بے مثال و باکمال گوستگی کرنے پنجا شخص او اپتاد دا سالانی نیاما لیاری تہا لیب گوازی و سماجی کارے پڑا دو مردوین نام پرشتگت باکسنگ پڑا استاد محمد سٹو او فٹبال و سماجی کارے پڑا ماسٹر ششو ہاں وعدہ لیب گوازی و سماجی کارانی رضا لیاری لیبر ویلفیئر سنٹر چدرستہ مسترو کونتری ہدارات کہ مروچاں ایے پرا مزنے ماڑی چاکی والے چوکائنت اور اسی تہا فٹبال آؤ سے سی طبقی ماڑی او بلوچ اتادے بنجہم گونت استاد محمد سٹو ہمیں ادارے باکسنگ کوچ و بانیت اور ادارے جنرل سیکرٹری ماسٹر ششوت ہاں دورہ کراچیا ہر جائے کہ باکسنگ یا فٹبال ٹورنامنٹ بوت آئیے بست بند آئیے دو بند کنوک و کامیابی مانزمان ہمیں دوئیں مردے تھا البت ماسٹر ششو کمال و شاکر عشت کہ آیا نہ ایوکا فٹبال لیب دے مبرد بلکہ ہزارانی کچا ورنہ نوکری ہم گفتات لاتیا ماسٹر یہ نوکری بازیریا فٹبالر حیثیتا مزل سرکاری اداروں باقانی تا نوکری گفتات اور بیشمار ورنہ سیمین جوڑ کو منع یاد انت کہ ہاں وعدہ پا سیمین برتیا کم چے کم شش یا ہفت کلاس وانندہ بوا علمت چھوٹے لیائیے بیروزگاری ورنہ گیشتے ناوانندہ تنت ہمش کا ماسٹر ششوا وطی و ایدگے اسکولہ چے شش یا ہفت کلاس دو نمبری سنت جوڑ کو گیشتے ناوان جوڑ کو آیا دات او ایڈول صدانی ناوانندگی ورنہ ہم سیمین جوڑ بھی تنت دلگوش کرزیں ابرشت کہ ہمیں دورہ سیمین برتی کنگے ادارہ مستر ماسٹر ششوے شر سنگتیت کے نام و دگریت بلے ماسٹر چدوسیا یہ نام ایک اتگت مرزا گنجا یہ زندے گڈی کلائمیکس یک ہنچی پور درد و دل سندے علمیت کہ ہائیے شاید نائے ہوگا من وطا بلکہ بے شمار وطی کو درامدت اپیر بیت نادرا بیت نادرا یا شلگت کشت میں کنٹبوتنت پادا چے کابت پدا بیرگا تاتبا ہوٹ بیت ہمیں نگی کی جاورہ نیاما درمان دارد یا مالی کمک و مدد وطی جہا کسی عام نشد مردارا دپی صلاح یا دروگے تسلائی ہم ندات ماسٹر ششوے زندے حلمیہ حمدہ آثر بیتے ہم باقی نہیں استد درد اے ابریگنت کہ آئیے مرگا مروچی 15 سال اچھ گیشنت بلے آئیے ناما یکم یادگاری سرکار نیمگا نئے کے چاما مردمانی نیمگا کہ ہائنی ہاترہ ماسٹر وطی نازا کے زند بابا داد یک پروگرامی بیت
اشت معلوم عظمتگار ہمدرد و گمواری ماسٹر ششوے پر دردیں زند گواچن ہاؤ ہمشنت ماسٹر ششو وتی دور گری مالڈی وتی ہاد مزے جوکر دیو جائے نوشتہ کنت بیگ صاحب بستوی کرنے بینداتی سالانی نیا ملندنا سمازانت بزن نفسیات داکتر گورا یک وش پوشاکی سک ملوری مردیت دستور رضا داکتر پیسرا ایا چارو تا پاس کو سر ظاہرہ مردہ ہیچ وری بیماری نہیں ست بلے ڈاکٹر آئیے ملوری و بی تواریہ چی اندازہ جت کہ مرد ڈیپریشن آما چند نادرہ وشت منی چمائی دنیا ادائے کل نعمت و تمنی جند وجود ای کل گشے بے معنی ہنت ڈاکٹر گوڑا تو چریجہ چھی مارے نادرہ گو اگر اشت کے وادی منوتی بدی آرے سرا فکر کنا تا دلو تسیت چمو سیائی کا رنت و دل گشیت وطا بکش نا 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 نبا کنے تئی نادرہ من سرپت بیتا وطا پریشان بکن و نئے کے وطا بکش وطا کن تو زیت دراب ہے نادرہ گو چھوٹور با ڈاکٹر اگوش تو چھوڑ گا ان شپی او پتہ ٹھپ مٹپ سے چار شپا سر کے سب رو دنیا ہے کلا مصری جوکر بزان گری مالڈی ہے وش اندہ وش بدار ہائیے دلان وش کنو کے سر کو پاں بچار او دلے سیرا وطی بالا دا وشنود بکا تھئی ڈولی بعض مردوں منی ہمیں سوچ گفتک وش بھی تلنت اللہ کنت تہوں وش بے نادرہ ڈاکٹر من چیشیا وش نوا چطور باری نادرہ چیا کے گری مالڈی من وطا ای تانا لندر دوستا چے مستری جوکرے زندے تحلو کچھلے راستی نہیں تھی ای اما موچی ازمکارو کلمکارانی پتردی زند واچن انت آ دگرانی دلے وشی او ارواح تائر حاترہ و تیوگ جمارا اندو و بی تائرینی حاما چند ای بلاول بیلجم ناکو پیز محمد استاد جمعہ و رحمت نام ای شپی ستار سبزہ سامگی و نورکان بیزن جوانت ای بلاول بیلجم ناکو پیز ای سید ہاشمی آزاد جمادینی کریم دشتی و آتشاد ای مراد ساحر آمد جگر آمد زہیر و اشرف سربازیان ای جی آر ملا گنی پاوال و عابد آسکانیان ای اکرم صاحب خان عیسیٰ گل و بی گلند ای اما زندہ و مرتقی سنگتانی زند پر درد راسی انت کہ پا دیگنا وشیانی منگیرنت بلے وطی ٹوئے گما گو کسا بار نکنند ای دیوانانی سپانت بلے وطی جندش ای وکو تانانت ای دیگرانی درد درمانند بلے وطی دردش بی درمانت ای کل گری مالڈی انت ای کل مزنی جوکر انت وہی محمد بن بیگلے زان تو زانشت بارے سید زوشہ اشمیہ وتی کتاب نازو کے پیشگال تا چیزیں نوشتہ کو تو یہ پشموانا محمد بن بیگل کے حیے بابتا واجہ سید آشمی تی کتاب نازو کے پیشگال نوشتہ کنت منی دلت کہ یہ گدارہ ہنگت ام مستر بکنا اوشی اما پانا کہ رواجی زیرک بیتگنت گیشتر پدرہ بکنا او اما کے آئینی پوا منا بیگ گوشتگت کہ منچا یک نداریا رند رمبینتگے تنت ہایام چوہیدگے باچکارا جوانتے رنگیا کارمز بکنا برے چوش کنک نبوت زندمانی ندرویت ای تکستا
دیگے رندی سرجم او گیتر جوت کنا بلے اولی کا پیشے کہ سید گوشی یا میں بلوچی لفظاں کے درائیں وہاں کو شگایا کہ سید نازک ناولے بلے بیگم جندے کو نہ گوشتے ناولے نہیں ناول ٹیک یہ لاتی چیز ناول پیمن ہے ان ناول ٹے ادھے ہیں چونکہ میں کہا آزما کو ناول تو آئی چرند ناولے بلے ماں میں مجبوری ماں لاتے مردوں چو بولز کا نہیں اور مجبور ہے کہ بکشہ اولی ناول کے ہستے سائے دے گی بات کہ اولی ناول تے سائے دے گی کدی شہر بھی منظر آنچ کو پیسر بھی گو کہ بیگ سرپت بیگ رند بڑے بعضی چیزیں کی شیت تنزو بچکن دے وانو زانہ کا پتر بیت کے تنزو بچکن کامیڈی نہیں بلکہ کامیڈی مراد تانا کندو کندینگنت کندگو کندینگنت دلانی شاد و شاد کام کنگنت تنزو بچکن دے مراد کندو بچکن دا ہوار چاگر دے ایوانی درنگازیت چہی دید و نگاہ اگما واجہ محمد بیگول کتاباں چم میں شاک بدیں کوڑے گندے وجہ محمد بیگل تنز نمونہ چاگرد ہستی جاور امی کردہ تنز کن تو مسکرہ دانگے مارا زانگی بھی او ماں اصلاح بے بے پدا بیگ وطی تھلما تلی بن گپاں چلیاری کراچی چاگردہ بناگن بلوچ بلوچستان و بلوچی جامگہ پوشید ایک کمال بید تنزگیریا یا پقول محمد بیگولا یک جوکریا دگے نتکاری گورا گندگ نبیت اسے شک نیست اے درد جہانیت او ایدگے راجانی تاہم گندگ کہت بھلے بھنی گا پشنت کہ ایدگے راجان وطی یہ درد مارے تک او جوت کا نگاہنت کہ گو ای گری مالڈیو جوکران پاکا بیگنا ظلم مبیت بلے میراج دہیوا دی ای پڑا پاک بے سمائنت او زودتا ای درد درمانی مشکلت بلے واجہ محمد بیگل وڑے جوکرانی ذمہ واری انت گوتی تنزو ٹاکورا ای وابینگی راجہ بٹھوئننت ڈابیزینت داگے بے سمائی راج جاہ بسیریت وطی پشت کپتگی گری مالڈی یا جوکران بپارزند کہ پیری نہ گوشتگ رندے پشومانی کھار ندند من منت وارا روشن لبدہ کی مجلس ہے کہ آیا چیزی مدت رند یا مزنی مدت یا رند بطی بلوچی لفظاں کے مستری گری مالڈی یا مستری جوکر بیگے مرچی روچ دیوان داشتا وہ مارا ہے یہ مود آتا ماں آئی باقتا دوگا بھیجنے منت وارا ہسٹری میکر بلوچی میں چینل لائک شیئر سبسکرائب